لا تسألوا عني وعن غناي، ذهبت للذكرى وجئت ناي، معي يمرون ويسمعون متى وأين تولد الشجون، هم رددوا وردد الزمن، حسنا فعلت وقلت يا حسن. الخيط الرفيع القادم من حكايا الأجداد، مطرب الروح حسن بريسم معي ومعكم في أكابر. تعتمد الاختفاء؟ لا أبدا، بس أعتمد التأني. تأني؟ نعم. منذ البداية هذا؟ طبعا. أنت ظهرت بعد ليلة هادئة ولا بعد ليلة صاخبة؟ أعتقد هادئة. هادئة. نعم. هل أجزائك الأولى ما زالت مكتملة متماسكة؟ نعم. متماسكة. طبعا. عن شنو تنازلت؟ أبدا ولا عم تنازل. أبدا. أبدا. الحياة وضعتك في مساومات؟ طبعا. طبعا. أي. والخيارات صعبة كانت. أنا أقوى من الحياة. أقوى من الحياة. طبعا. أقوى منها لأنه بقيت شراع أبيض نظيف، وأنا راضي على هاي الرحلة.